بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں جیڑھا نا اپݨی شام the routine دے حوالے نال ݙسیسوں، کیونکہ شام تھی کھڑی ہے سیکنڈ ٹائم the. تے ڄل تے تہاکوں گھموینے پھرینے، اپݨا باغ پھردے ہیں، اپݨے تل پھردے ہیں تے اپݨا گراس وغیرہ ݙیہدے ہیں، ڈاگ وغیرہ ݙیہدے ہیں۔ اے ساݙی جرمن شیفرڈ ساݙے نال ودی ہے۔ ساݙا باغ ماشاءاللہ۔ شام the time ہے، میں سوچیا کہ ڄل تے تھوڑی جئی چہل قدمی کر گھنوں۔ ساݙے ڈاگ او ٻدھے پئن۔ باغ وغیرہ کوں پاݨی شاݨی لا گھدے سے، کیونکہ ٻہوں سکدا پیا ہے۔ ہݨ جیڑھے روٹین اچ لائف آ ڳئی ہے، ٻہوں زیادہ کم ہن۔ مونگی دے کم اچ جیڑھا نا بندہ ہر ویلے مصروف ہوندے، کہیں ویلے سپرے ہے، کہیں ویلے پاݨی ہے، کہیں ویلے کجھ ہے۔ اے ساݙے کیلے دے پودے، ماشاءاللہ۔ تو کیلا ساݙا ہک لنگر چئی پئے، کیلے چئی پئے، او تہاکوں ݙکھائی ڄلوں۔ اے ساݙا چھوٹا چھوٹا کیلا جیڑھا نا، چھوٹے کیلے چئی پئے۔ ماشاءاللہ۔ اٹھ کیلے رہیا سے، ہک کیلا جیڑھا نا، او چئی پئے۔ سارا گراس مراس اچھا تھیا ہے جانوریں واسطے، جیڑھا رہیا سے، ہک کوریا رہدا پئے۔ اے ساݙا ماچا پئے، اتھے اساں ستے پئے رہنوں ݙوپہریں دے ٹائم۔ اے ساݙا مال دی جگہ ہے۔ اے کیلے ہن، ماشاءاللہ، امب وی ݙیہدے پئے تساں۔ جیڑھے کرڑے ہن، ڈھہ ڳئن، باقی جیڑھے ہن، تہاݙے سامݨے ہن۔ اے مالٹا تھی ڳیا، اے مکئی تھی ڳئی، اے سوانجݨا رہیا سے اساں، اے ماشاءاللہ وݙا تھی ڳیا۔ باغ دے وچ ہر چیز ساݙی موجود ہے تقریباً تقریباً۔ اے ہنجیر دا درخت ہے، پھل لڳے پئن۔ اے ݙیہدے پئے، ہالے پکے کائنی، پھل لڳے پئن۔ اے ساݙی مکئی رہدی پئی ہے۔ اے ادھ سڑک ویندی پئی ساݙے باغ دے ادھ اچ۔ ماشاءاللہ۔ مونگیاں وغیرہ اے ݙیہدے پئے تساں، گھر ساݙے سارے۔ شام the time بڑا خوبصورت منظر ہے ساݙے جیڑھا نا گاؤں دا۔ واک شاک کرو بندہ، ٻہوں دل خوش تھیندے۔ باغ کوں فل پاݨی لڳ ڳئے سارا۔ اے ݙیہدے پئے تساں، اے ساݙی جوار وغیرہ ہے۔ اے وی 12 مہینے والا گراس ہے ساݙا۔ اے تساں ݙیہدے پئے ہو ساݙے جیڑھا نا، اے جوار ہے۔ اے جانوریں واسطے گراس زیادہ، کم از کم 1 ایکڑ اساں کاشت کریندوں۔ ساݙے جانور واسطے ٻہوں ہے۔ ماشاءاللہ ساݙے تل رہدے پئن۔ میں کہ ونڄوں اپݨے تلیں کوں پھیراؤں۔ ہݨ جیڑھا نا ساݙے تل ڈھلدا ݙینہہ ہے۔ اے مونگیاں وغیرہ کاشت تھئے کھڑن۔ اے 92 اچ بند وڑی ہئی، جیڑھی چناب کوں جیڑھا نا رکیندی ہے شہر کوں بچاوݨ کیتے۔ اے ساݙے دیہات دا خوبصورت منظر ݙیہدے پئے تساں۔ ماشاءاللہ ساݙے تل چنڳے تھئے ہن، پاݨی ہک تریجھا لا ݙتا ہاسے۔ بس ہݨ جیڑھا نا اے بہترین تھی ڳئے۔ ایکوں ہک سپرے مریسوں۔ شام دے ٹائم گھمݨ پھرݨ دا اپݨا مزہ ہے دیہات دے وچ۔ گاؤں دی خوبصورتی ݙیکھو، ہر طرف سبزہ سبزہ ݙیکھو۔ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہووے تو لائک کریسو، فالو کریسو، سبسکرائب کریسو اور بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ آوݨ والی ویڈیوز تہاݙے کنے بر وقت پہنچدی رہے۔ اللہ حافظ، ہسدے رہو تے وسدے رہو۔